C'est une excellente chose d'avoir trouvé, d'être tombée sur une école pareille parce que j'ai vraiment trouvé tout ce que je cherchais. J'ai choisi cette école parce qu'elle est accréditée. في الاول ما كنت كنعرف ندير حتى شي حاجه ما كنعرفش الرسم من بعد تبداو معنا ايطاب باغ ايطاب من بروميير اني حتى تعلمنا J'étais passionnée par la mode, la création et le dessin. Et ce qu'on m'a aidé à améliorer mon côté artistique et à donner un nouveau souffle à mon avenir. البوان فور ديالنا يعني الامور اللي جعلنا اننا نكونوا متفوقين هو الاساتذه اللي بداو معنا مازالين معنا فتصور استاذه عندها 26 عام ديال التجربه في نفس الميدان فراه تتولي ماشي كتخدم يعني خصها تكون تتعشق داك الميدان اللي هي خدامه فيه وكتعطي كل ما عندها